السلام عليكم. كنتمنى تكونوا مزيان. جيسبر كو vous allez bien. تنبغي نشكركم على المشاركه ديالكم ديال الفيديوهات ديالي. كنبغي نشكركم على لي ميساج وعلى لي بارطاج، وكنتمنى لكم ان شاء الله التوفيق والنجاح. وهذا الشيء هذا راه حافز بالنسبه لي انا باش نزيد نكمل في هذا الشيء، وكنفرح بزاف ملي كنشوف رسائل ديالكم ولا ميساج ديالكم والدعاوي ديالكم. فهذا الشيء هذا كيزيد غير يحفزني باش نزيد نعاونكم ونزيد نصايب دي فيديو بزاف ونزيد نشرح لكم ان شاء الله. و جو سويت ان تري بون كوراج وواحد الكارير زوينه بزاف وبالتوفيق لكم كاملين. Alors, maintenant on va essayer de parler sur les institutions financières. يعني شفنا le système financier، شفنا les composantes ديالو. دابا غادي نشوفوا les institutions، bien sûr les fonctions plutôt. Maintenant, on va voir les institutions financières. Alors, pour les institutions financières, ممكن يكونوا عندهم la forme des établissements de crédit اللي كيتقسموا ليا بجوج، soit des banques, soit des sociétés de financement. Alors, la différence entre une banque et une société de financement, c'est que la banque, il peut recevoir des dépôts. يعني البنكة كنقدروا نمشيو نخبيو عندها الفلوس، يعني نديروا des dépôts في la banque. Mais la société de financement ne peut pas recevoir des dépôts qui sont inférieurs à 2 ans. Il a petit dire dépôt de société de financement qui reste la durée supérieure à 2 ans. Alors, à dire la différence. Généralement, les banques ils reçoivent les dépôts. Les sociétés de financement ne peuvent pas recevoir des dépôts. L'objectif d'une société de financement, on va t'atteindre des crédits. Les compagnies d'assurance, la caisse centrale de garantie et la caisse de dépôt et de gestion, la caisse de retraite et les autres institutions. Il y a des institutions. Alors maintenant, on va commencer par les banques. Alors les banques, il y a plusieurs types. Mais une banque, ça veut dire que c'est un établissement bancaire. Alors l'établissement bancaire, il reçoit les dépôts, qui atteignent des crédits. Il y a les banques généralement. Alors, les banques de dépôt classiques, ce sont des banques ayant pour mission la collecte des dépôts et l'octroi des crédits. Donc, les banques ce sont des banques de dépôt classiques ou bien les banques commerciales. Sur l'objectif de recevoir des dépôts qui les particuliers, les ménages, qui les entreprises, les collectivités territoriales. Alors, les banques, les BMCE, les banques populaires, les BMCI, la Société Générale, ce sont des banques. Le deuxième type, les anciens organismes spécialisés. Les anciens organismes ont un objectif qui est spécial. Les CH, de crédit immobilier et hôtelier. L'objectif est le secteur hôtelier, le secteur immobilier. La Banque nationale de développement économique. L'objectif est assurer le développement économique, contribuer au développement du pays, réduire donc les inégalités spatiales entre les différentes régions. Alors, parmi les objectifs de la Banque nationale de développement économique, la Caisse nationale de crédit agricole, bien sûr, la Caisse nationale de crédit agricole, l'objectif est soutenir le secteur agricole. C'est l'objectif. Le troisième type, les établissements qui sont créés pour des missions spécifiques. Les établissements ce sont des anciens organismes. Par exemple, CH a créé l'État, mais maintenant CH c'est une banque. Les banques. Alors CH ما بقاتش واحد البنكه اللي l'objectif ديالها هو l'hôtelier et l'immobilier، ولات لي واحد لا بنك اللي تقدر تعامل ليها مع لي سيكتور كاملين. داكشي علاش قلنا des anciens organismes. Les établissements créés pour des missions spécifiques, des médias finance, le fonds communal d'équipement, Casablanca Finance Market et Banque Al-Aman. Média finance, il y a l'ingénierie financière, l'animation du marché, les marchés financiers. Le fonds communal d'équipement qui est les collectivités territoriales. Casablanca Finance Markets qui dit les opérations des banques plus les opérations des marchés de titres de créances négociables. Ou Banque الأمل فكتعامل مع les ressortissants marocains. يعني كتعامل مع المغاربة اللي مقيمين في الخارج، تحاول تعاونهم في les projets ديالهم، تعطيهم des crédits. alors كتحاول تعامل مع les ressortissants ديال المهاجرين المغاربة.
ولا الجاليه المغربيه المقيمه بالخارج. عندي لي بنك اوفشور faire toutes les opérations des banques libérées en devises. فلي بنك اوفشور لوبجيكتيف ديالهم شنو هو انهم puisque عندي دي زونتربريز اللي كيكونوا في لي زون اوفشور. وباش تاخذ واحد الفكره على لي زون اوفشور هما واحد دي زون qui sont créés par l'État, les zones d'accélération industrielle. Ils sont créés par l'État pour encourager l'investissement étranger, يعني باش ناتيريو les entreprises من l'étranger. فإلا مشيتي مثلا المدن الساحلية ولا المدن اللي فيهم لي زون اوفشور فكتلقى تما بزاف ديال الشركات ملتي ناسيونال وكتلقى حتى لي بنك اوفشور. Alors هادوك لي بنك اوفشور ils ont créé pour l'objectif d'aider les entreprises offshore qui sont situées dans la même zone باش يتعاملوا بلا devise ديالهم هما la devise étrangère. alors عندي هنايا لي بنك اوفشور كندير نعرفها كتلقى سوا كتلقى فيها انترناسيونال سوا كتلقى مكتوبه حداها اوفشور يعني هذه هي لو سيمبول ديالها. dernièrement عندي لي بنك participative. ف les banques participatives ce sont يعني des banques islamiques. Alors ce sont des banques islamiques mais ما بقاش عندهم داك le nom ديال islamique tout simplement parce que on ne peut pas utiliser la religion comme publicité. يعني كاينين des gens تيقول لك راه هاد les banques participatives ils utilisent l'islam يعني كذريعه باش ياتيريو les investisseurs bien باش ياتيريو الناس يجيو يتعاملوا معاهم. Alors هذه هي la raison pour laquelle nous avons opté pour les banques participatives. Leurs principes sont, alors ce sont des banques اللي قلنا le principe ديالهم issus من الاسلام يعني كيعتمدوا على الدين في لي ترانزاكسيون ديالهم. فاول حاجه كتعتمد عليها هاد لي بنك بارتيسيباتيف هو لو دروا دو بروبريتي حق في الملكيه. فهي كتدخل معاك شريك ولا انت كتدخل معاها بلو طرافاي ديالك بيان بلو سافوار فير ديالك. فهي ديما كتكون لوبيراتور برينسيبال في لوبيراسيون. الا ما كانش الاوبيراتور برينسيبال كتكون واحد لو كوبروبريتير. l'interdiction du riba du gharar الميسير et les investissements illicites. فالربا حنا عارفين شنو هي. الربا هي تتبيع الفلوس بالفلوس يعني بلي زانتيغي. الغرار هو فاش كتكون شي اوبيراسيون مثلا كوميرسيال اللي كيكون فيه واحد دوغري دو فلو يعني ما كتكونش متاكد من ديك لوبيراسيون ما متاكدش من لي غوسيت ما متاكدش من لي ديبونس يعني بحال قلتي انت كديرها في يد الله كما تنقولوا ديك لوبيراسيون. الوغ الغرار الميسير هو تو سكي يعني قمار ويكون محرم في الدين. اي لي زانفيستيسمون illicite هي نقدروا نقولوا غير شرعيه بحال لي برودوي الكوليك بحال الطاباجيزم بحال التجاره في لحم الخنزير. فهاد الشيء كامل هذا سو سون دي انفستيسمون illicite. فهادو كلهم ممنوعين سولون لي بنك بارتيسيباتيف. ما يمكنلهمش يتعاملوا بهاد لي تيب ديال الفينانسمون كي يوتيليز باغ اكزومبل الغرار ou bien الربا ولا لي انفستيسمون illicite. فالميسير كنهضروا على القمار ولا على لي كازينو. عندي واحد لو برينسيپ اخر هو لادوسمون ان اكتيف ريال. ça veut dire que toutes les opérations des banques participatives ont comme base يعني القاعده ديالهم هي لاكتيف ريال. باغ اكزومبل بغيتي تشري اون ميزون لا بنك العاديه كتعطيك الفلوس باش تشري اون ميزون مي لا بنك بارتيسيباتيف هي كتشري لا ميزون كتعاود تبيعها لك. يعني اي اوبيراسيون تدير لا بنك بارتيسيباتيف فكدوز بان اكتيف كي réel. Et le partage des pertes et des profits كنسميوهم في اللونغاج ديال les banques participatives les 3P. Alors les 3P هو هذاك لو partage des pertes et des profits. فلا بنك كتدخل معاك باغ اكزومبل كوم كوبروبريتير وكتشارك معاك في الملكيه. يعني انت كتدخل بلو كابيتال ديالك هي كتدخل بلو كابيتال ديالها وكنشاركوا الارباح وكنشاركوا حتى الخساره. هذا هو لو partage de pertes et des profits. Parmi les produits des banques participatives, la mudaraba et la musharaka, les deux contrats, ce sont des contrats de société. في المضاربة كاين عندي المضارب وكاين عندي رب المال. فرب المال هي لا بنك بارتيسيباتيف كتدخل بلو كابيتال ديالها والمضارب هو داك السيد باغ اكزومبل واحد السيد اللي شاد ليسونس ولا شاد ماستر تيكون عنده لو سافوار فير وتيدخل بداك القرايه ديالو وبالعلم ديالو
يجيري واحد لونتربريز اللي راس المال ديال ديك الشركه راه اونتخ لي مان ديال لا بنك بارتيسيباتيف، وفي التالي لا وقع شي بيرت ولا شي مشكل فكل واحد تيخسر داك الشيء اللي ساهم به. لا بنك كتخسر لو كابيتال ديالها وداك السيد كيخسر الخدمه ديالو. لا مشاركه لا، سي اون كونطرا دو سوسيتي، مي المشاركه كتعتمد على السميه ديالها، غادي نشاركوا لي بيرت وغادي نشاركوا حتى لي بروفي. يعني انا وياك نو سوم دي كو بروبريتير، حنا مشاركين في واحد الملك واحد، اي الوغ اون فا بارطاجي لي بيرت اون فا بارطاجي لي بروفي. بور هادوك هاد لي مو كي سون soulignés en bleu, فهادو ce sont des contrats de vente. Alors ou bien contrat de commerce. Alors عندي المرابحه جايه من الربح. تشري مثلا انت tu veux acheter مثلا une maison, la banque ils s'engagent d'acheter cette maison pour toi, et alors ils vendent هاد la maison هادي avec une marge bénéficiaire. كتكونوا نتوما متفقين على شحال هو هامش الربح وبشحال شرات هي ديك لا ميزون، فكلشي تيكون واضح. باغ اكزومبل شراتها ب 30 مليون وباعتها لك ب 40 مليون، فانت كتكون عارف لو بري داشا ديالها ولا لو بري داكيزيسيون، وكتكون عارف حتى لا مارج اللي زادت عليك. عندي الكونطرا السلام هي واحد الكونطرا دو فونت بيان سور avec livraison à terme et paiement immédiat. يعني في هذه الحاله هذه ديال السلام فانت كتشري لا مارشانديز كتبيعها لك بيان سور لا بنك بارتيسيباتيف، كدير لك لو بيمون كتخلص قبل ما دير لك لا ليفريزون. يعني انت كتخلص هي الاولى عاد كتليفري لك هي لي مارشانديز. عندي الايجار هو بحال الكريدي باي تقريبا، هو مختلف عليه في كيلكو بارتيكولاريتي. كريدي باي يعني فاش كتسالي الكونطرا ديال الكريدي باي، يا اما كتخلص لانديمنيتي د غاشا وكتولي بسميتك ديك الماتيريال، يا اما كدير لا رونوفيلمون ديال لو كونطرا، يا اما كتغيزيلي الكونطرا وكتحيدها في مره. الايجار كتكون ديك لا بوسيبيليتي ديال اننا الا احترمتي القوانين وحافظتي على الماتيريال وما كانوش دي ديغا وما كانوش اضرار، فكتكون ديك لا بوسيبيليتي ديال اننا نعطيوك هذا الماتيريال هذا وبيا هذا ليكيبمون كوم واحد لو دون، ان دون يعني بحال هبه، بحال يعني سون كونتربارتي، يعني كتاخذو si tu as respecté bien sûr هذوك les clauses ديال les contrats. الاستثناء c'est le contrat d'industrialisation, c'est le fait de كنصنعوا des produits كنعاودوا فيهم البيع، la transformation ديال الماتير بروميير en produit fini. et القرض الحسن اللي هو bien sûr un contrat sans garantie où l'objectif ديالو هو un objectif humanitaire ou bien objectif de bonne foi. يعني اوبجيكتيف دو بون فوا، يعني واحد الكريدي ما فيهش دي زانتيغي، ما فيهش فوائد. الهدف ديالو هو نعاونوا الناس اللي محتاجين لي كريدي مي سون افوار اون كونتربارتي. الوغ هادو بالنسبه لي بنك. La prochaine vidéo, je vais vous présenter ou bien je vais vous expliquer les institutions financières et bon courage, Inch'Allah.